سارے سڄݨیں کوں محبتیں بھریا سلام تھیوے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایں ویلے شعبان جھلݨ سائیں دی کتاب میݙے ہتھیں وچ ہے، جیڑھی ہݙ ورتی دی کتاب ہے۔ اے اوندا اپݨا ادبی پندھ ہے جیڑھا ایں ویلے ساݙے سامݨے ہے۔ قوماں جیڑھے ہن، اے تہذیب تمدن دی بنیاد تے زندہ رہندن۔ انہیں ݙوہیں چیزیں دا جیڑھا ہک مجموعہ ہے، او ہے ادب۔ بے شک۔ جیڑھی قوم اپݨے ادب کوں پروان چڑھیندی ہے، او قائم و دائم رہ ویندی ہے۔ جیڑھی ایندے کولوں ہتھ دھو ٻاہندی ہے، او صفحہ ہستی کنوں مٹ ویندی ہے۔ ایں ہݙ ورتی دے وچ جیڑھا کجھ ایں نوجوان نے لکھے، اے میݙے وسیب دے ݙکھ ہن، او المیے ہن، جنہیں تے میں اگر ٻولݨ وی چاہواں تے شاید میݙے کولوں وقت تھوڑا تھی ویسی۔ اتنے ڈھیر سارے ایسے موضوع ہن جن تے الاوݨ وی ضروری ہے۔ میں اگر بنیادی طور تے تعلیم آلے پاسے آواں تے قیام پاکستان توں بعد جیڑھا ہے سب کنے وݙا جیڑھا ساݙے نال ظلم تھیا ڳئے، او اے ہے کہ اساں ایز اے مسلمان جیڑھا ہیں، اساں دینی حوالے نال عربی زبان نال جڑت چھوڑ ݙتی سے تے اساں انگریزی زبان، ہک تریجھی زبان نال اساں اپݨی جڑت قائم رکھی سے۔ صحیح۔ میں سمجھدا اگر اساݙی نوجوان نسل ہوں ویلے دی یا ساݙے اوں ویلے ماہر لسانیات یا تعلیمی نصاب ترتیب ݙیوݨ والے احباب جیڑھے ہن، اساݙی جڑت عربی زبان نال رکھن ہا، قرآن کریم دے نال رکھن ہا، تے شاید اڄ ساݙیاں ترے چار نسلاں جیڑھے ہن عالم دین وی ہوون ہا، اور اساں خلفشار دا شکار نہ تھیوں ہا۔ اڄ اساں تعصب دے وچ نہ پسدے پئے ہوں ہا، اساں فرقہ پرستی وچ نہ آ ڳئے ہوں۔ ول ایں نوجوان دی کتاب کوں جیڑھا مختصر میں ݙٹھے میں، ایسے المیے ایندے وچ موجود ہن کہ ابتدائی تعلیم جیڑھی ہے ساݙی، میں سمجھدا کہ او انتہائی کٹھن، مشکل ترین ہک مرحلہ ہے جیڑھا جب تے ہوں ویلے معصوم ٻچیں کیتے ساکوں فکری حوالے نال اوکوں آسودگی ݙیوݨی چاہیدی ہے، ذہنی اوندی پرورش کرݨی چاہیدی ہے تاکہ انہاں دے فکر the growth جیڑھی ہے نا، او انتہائی خوبصورت طریقے نال تھیوے۔ اساں بنیادی طور تے انہیں کوں اتنا کتاباں ݙے ݙیندے ہیں، نصاب پڑھا پڑھا کے انہیں دے دماغ مفلوج کر ݙیندے ہیں۔ کتاباں اتنا ہوندن جو مونڈھے تے چا چا کے ٻچے دی کمر ݙیویں تھی ویندی۔ میں ایندے واسطے او مثال ہن، او ملک جیڑھے اپݨے 4 سال تک جناب والا ٻچے کوں کوئی نصاب نہیں پڑھایا ویندا۔ جنہیں کوں اٹھݨ ٻہݨ سکھایا ویندے، انہیں کوں اپݨے کپڑیں دے بارے ݙسیا ویندے، الایا کیویں ونڄے، بزرگ نال کیویں الیندے، بھراویں نال کیویں الیندے، ٻالیں نال کیویں الیندے، ٹھیک ہے نا، کھاوݨا کیویں چاہیدا ہے، صفائی کیویں رکھݨی چاہیدی ہے۔ او ذہنی انہیں دی جناب والا جیڑھی فکر ہے، اوندا اضافہ کریندن، او تربیت ݙیندن انہیں ٻچیں۔ او قوماں اڄ ساݙے سر تے حکمرانی کریندے ٻیٹھن، اساں انہیں دے غلام بݨے ٻیٹھے۔ ایں کتاب وچ جیڑھا اوں نوجوان نے المیہ بیان کیتے، او ایہو المیہ ہے۔ او پہلی کنے پنجویں دا ذکر وی کیتے، پنجویں کنے 10ویں دا کیتے سی، 10ویں کنے ایم اے تک آؤ، ول ایم فل تک ونڄو، پی ایچ ڈی کرو۔ اے سارے کرب ہی کتاب دے وچ موجود ہن کہ ساݙے نال کیا تھیندا پیا۔ ساکوں کتاباں تے حکومت دی طرفوں ݙے ݙتیاں ویندن، لیکن ساکوں ذہنی ساݙی پرورش نہیں کیتی ویندی۔ کیونکہ ساݙے واسطے سب توں وݙا ہے کہ بھئی دینی مدارسیں تے پابندی لڳ ڳئی ہے۔ قرآن کریم پڑھݨ تے جناب والا سارے لوکیں کوں نصاب دے چوں جناب والا کوئی دینی ایک چیپٹر آئی ڳیا تے حکم آیت آ ڳئی تے اوکوں کٹ ݙتا ڳیا۔ اے جیڑھا ستم ہے۔ ٹھیک ہے نا سئیں؟ تے ساکوں ساݙے حکمرانیں، اساݙے ماہر لسانیات نے ساݙے نال ٻہوں وݙی زیادتی کیتی ہے۔ صحیح۔ میں سمجھداں کہ ایں کتاب تے ٻہوں کجھ الایا ونڄ سڳدے، الاوݨا چاہیدا وی ہے۔ میں ان تے اگر میکوں اللہ تبارک و تعالیٰ نے ولا کوئی موقع ݙتا ایندی رونمائی دے موقع دے اتے، تے میں یقیناً ایں تے ٻہوں کجھ الیساں۔ ضرور، ضرور۔ اور اے جیڑھے سارے مسائل ہن، انہیں کوں ہائی لائٹ کرݨ دی کوشش کریساں۔ بہت شکریہ۔ سلامت ہو، وسدے رہو۔